بسم الله الرحمن الرحيم قل للذين كفروا ستغلبون وتحشرون إلى جهنم وبئس المهاد قد كان لكم آية في فئتين التقتا فئة تقاتل في سبيل الله وأخرى كافرة يرونهم مثليهم رأي العين والله يؤيد بنصره من يشاء إن في ذلك لعبرة لأولي الأبصار زين للناس حب الشهوات من النساء والبنين والقناطير المقنطرة من الذهب والفضة والخيل المسومة والأنعام والحرث ذلك متاع الحياة الدنيا والله عنده حسن المآب قل أأنبئكم بخير من ذلكم للذين اتقوا عند ربهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها وأزواج مطهرة ورضوان من الله والله بصير بالعباد آکھ دے انہاں لوکاں کو جڑے نہیں منیندے جو بہو جلدی تساں پکڑ وچ آوے سو اتے جہنم دو ہکل دیتے وے سو اتے او ٹکن رہن کتے بہو گندی جاہے بے شک تہاڈے کتے قدرت دی ایک نشانی ہے انہاں ڈوں ٹولیاں وچ جڑیاں جو آپس وچ لڑ پیاں ہن ایک ٹولی اللہ دی راہ تے لڑدی پئی ہئی تے دوجی کافراں دی ہئی انہاں کو مسلمان اپنے اکھی نال اپنے قانون دوڑے نظر دے پئے ہن اتے اللہ جے کو چاہندے اپنی مدد نال قوت بخشندے بے شک ایندے وچ سجاکیاں کیتے ایک عبرت ہے لوکاں کو انہاں دیاں خواہشاں دیاں شئیں یعنی زالی بال سونے چاندی دے کٹھے کیتے ہوئے خزانیاں دانگے ہوئے گھوڑیاں جانوراں تے رڑھ رنگڑ دا شوق رکھن چنگا لگ دے پر اے دنیاوی زندگی دی مڈی موڑی ہے اتے اللہ دے کول ول ونجن بہو چنگی گال ہے آکھڑے جو کیا میں تہاکوں انہاں دنیاوی شئیں کنوں چنگی شاید دساواں او اے ہے جو جڑے لوگ اللہ کنوں ڈردن رہن انہاں کتے اللہ دے کول باغ بھیجتے ہن جنہاں تلے نہراں وگدیاں پین تے او انہاں وچ ہمیشہ رہسن اتے انہاں کتے پاک صاف جوڑا زال یا جوان موجود ہو سن اتے اللہ دی رضا نصیب ہو سی اتے اللہ بندیاں کو خوب ڈٹھی بھالی رکھ دے الذین یقولون ربنا اننا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار
الصابرين والصادقين والقانتين والمنفقين والمستغفرين بالأسحار شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم جڑے لوگ آہدن جو اساڑے ربا بے شک اسا ایمان گھنائے ہیں بس اساڑے گناہ بخش دے اتے دوزخ دی بھا دے عذاب کنوی بچا یہ لوگ مشکلات وچ ثابت قدم رہن والے ہن قول تے عمل دے سچے ہن حکم منن والے ہن اللہ دی راہ تے خرچ کرن والے ہن اتے سہور ویلے بخشش منگن والے اے گواہ ہن اللہ دی گال دے جو بے شک اون دے علاوہ کوئی بیا عبادت دے لائق کائنی اتے فرشتے تے علم والے انصاف تے قائم رہتے گواہی دین دن جو کوئی نہیں عبادت دے لائق سوائے اون دے جڑا جو بہوں زبردست تے حکمت والا ہے ان الدین عند اللہ الاسلام وما اختلف الذین اوتوا الكتاب الا من بعد ما جاءهم العلم بغیا بینهم ومن يكفر بآيات الله فإن الله سريع الحساب فإن حاجوك فقل أسلمت وجهي لله ومن اتبعن وَقُلْ لِلَّذِينَ أُوتُوا الْكِتَابَ وَالْأُمِّيِّينَ أَأَسْلَمْتُمْ فَإِنْ أَسْلَمُوا فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا عَلَيْكَ الْبَلَاغُ والله بصير بالعباد بے شک اللہ دے نزدیک اصل دین اسلام ہی ہے تے جنہاں کو کتاب دیتی گئی ہے انہاں اختلاف کیتے تا او وی انہاں کول علم آ ونجن دے بعد آپس دی زد بازی وچ کیتے اتے جڑا کوئی اللہ دے احکامات کو نہیں منیندا تا بے شک اللہ انہاں کنوں حساب گھنن وچ مہو تکھا ہے جیکر او تیڑے نال حجتا کرن تا آکھ دے میں اتے جنہاں میری پیروی کیتی ہے اساں اپنا رخ اللہ دو سدھا کر گدھے اتے انہاں لوکاں کنوں جنہاں کو کتاب دیتی گئی ہے اتے ان پڑھ لوکاں کنوں پوچھ دیکھ جو کیا تساں وی اسلام کو منیندو جیکر او اسلام تے آ ونجن تا بس او ہدایت اتے آگن اتے جیکر اینک نو منہ پھیر گنن تا بے شک تیڑے اتے محض پیغام پہنچاون فرض ہے اگوں او جانن اتے اللہ بندیاں کو چنگی طرح دیکھن والا ہے ان الذین یکفرون بآیات اللہ ویقتلون النبیین بغیر حق ويقتلون الذين يأمرون بالقسط من الناس فبشرهم بعذاب أليم أولئك
كَالَّذِينَ حَبِطَتْ أَعْمَالُهُمْ فِي الدُّنْيَا وَالْآخِرَةِ وَمَا لَهُمْ مِنْ نَاصِرِينَ أَلَمْ تَرَ إِلَى الَّذِينَ أُوتُوا نَصِيبًا مِنَ الْكِتَابِ يُدْعَوْنَ إِلَى كِتَابِ اللَّهِ لِيَحْكُمَ بَيْنَهُمْ ثُمَّ يَتَوَلَّى فَرِيقٌ مِنْهُمْ وَهُمْ مُعْرِضُونَ ਬੇਸ਼ੱਕ ਉਹ ਲੋਕ ਜਿਹੜੇ ਅੱਲਾਹ ਦੇ ਅਹਕਾਮਾਤ ਕੋ ਨਹੀਂ ਮੰਨਦੇ ਅਤੇ ਨਬੀਆਂ ਕੋ ਨਾਹਕ ਕਤਲ ਕਰ ਛੁੜੇਂਦੇ ਅਤੇ ਉਹਨਾਂ ਕੋ ਵੀ ਕਤਲ ਕਰ ਛੁੜੇਂਦੇ ਜਿਹੜੇ ਲੋਕਾਂ ਨਾਲ ਇਨਸਾਫ ਕਰਨ ਕੋ ਆਖੇਂਦੇ ਇਹੇ ਲੋਕਾਂ ਕੋ ਤਾਂ ਵੱਡੇ ਦਰਦਨਾਕ ਅਜ਼ਾਬ ਦੀ ਖਬਰ ਸੁਣਾ ਦੇ ਇਹ ਲੋਕ ਹਨ ਜਿਹੜੇ ਆਪਣੇ ਅਮਲ ਦੁਨੀਆਂ ਵਿੱਚ ਅਤੇ ਆਖਰਤ ਵਿੱਚ ਵੀ ਜ਼ਹਿ ਕਰ ਖੜੇ ਅਤੇ ਇਹਨਾਂ ਕੋ ਅਜ਼ਾਬ ਤੋਂ ਬਚਾਉਣ ਕਿਤੇ ਕੋਈ ਵੀ ਮਦਦ ਕਰਨ ਵਾਲਾ ਕਹਿ ਨਹੀਂ ਕਿਆ ਤੈਂ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਦਾ ਨਹੀਂ ਸੋਚਿਆ ਜਿਨ੍ਹਾਂ ਕੋ ਕਿਤਾਬ ਦਾ ਇੱਕ ਹਿੱਸਾ ਦਿੱਤਾ ਗਿਆ ਉਹਨਾਂ ਕੋ ਅੱਲਾਹ ਦੀ ਕਿਤਾਬ ਵਾਲੇ ਪਾਸੇ ਛੱਡਿਆ ਵੀ ਵੇਂਦੇ ਤਾਂ ਜੋ ਉਹ ਉਹਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਦੀਆਂ ਇਖਤਲਾਫੀ ਗੱਲਾਂ ਦਾ ਫੈਸਲਾ ਕਰ ਦੇਵੇ ਵੱਲ ਵੀ ਉਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਟੋਲਾ ਫਿਰ ਵੇਂਦੇ ਅਤੇ ਇਹ ਹਨ ਮੂੰਹ ਮੋੜ ਘਿਨਣ ਵਾਲੇ ذلك بأنهم قالوا لن تمسنا النار إلا أياما معدودات وغرهم في دينهم ما كانوا يفترون فكيف إذا جمعناهم ليوم لا ريب فيه ووفيت كل نفس ما كسبت وهم لا يظلمون قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير ਇਹ ਈ ਵਾਸਤੇ ਹੈ ਜੋ ਉਹ ਆਖੇਂਦੇ ਨੇ ਜੋ ਅਸਾਕੂ ਤਾਂ ਦੋਜ਼ਖ ਦੀ ਭਾ ਬਸ ਗਿਣੇ ਮੁੰਜੇ ਦੀਹਾਂ ਤੋਣੀ ਛੜੇ ਸੀ ਉਹਨਾਂ ਕੋ ਦੀਨ ਦੇ ਵਿੱਚ ਦੀਆਂ ਘਣੀਆਂ ਬਣੀਆਂ ਹੋਈਆਂ ਗੱਲ ਹੀ ਫਰੇਬ ਦਿੱਤਾ ਹੋਏ ਬਸ ਕਿਆ ਹਾਲ ਹੋ ਸੀ ਉਹਨਾਂ ਦਾ ਜਿਹੜਾ ਅਸਾਂ ਇਹਨਾਂ ਕੋ ਊਂ ਦੀ ਇਕੱਠੇ ਕਰੇ ਸੂੰ ਜਿਹਦੇ ਆਉਣ ਵਿੱਚ ਕੋਈ ਸ਼ੱਕ ਕਹਿ ਨਹੀਂ ਹਰ ਇੱਕ ਜੀ ਕੋ ਉਹਦੀ ਕਮਾਈ ਦਾ ਪੂਰਾ ਪੂਰਾ ਅਜਰ ਦਿੱਤਾ ਵੇ ਸੀ ਅਤੇ ਉਹਨਾਂ ਉੱਤੇ ਕੋਈ ਜ਼ਿਆਦਤੀ ਨਾ ਕੀਤੀ ਵੇ ਸੀ اے محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آکھڑے جو اللہ سیاں ہر ملک دی بادشاہی دے مالک آ تو جہ کو چاہندی حکومت دے دیندے اتے جہ کنو چاہندی حکومت کھس گندے اتے جہ کو چاہندے عزت دے دیندے تیرے ہاتھ وچ چنگئی ہی چنگئی ہے بے شک تو ہر شے اتے پوری قدرت رکھن والا ہے تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي
وترزق من تشاء بغير حساب لا يتخذ المؤمنون الكافرين أولياء من دون المؤمنين ومن يفعل ذلك فليس من الله في شيء إلا أن تتقوا منهم تقاه ويحذركم الله نفسه وإلى الله المصير تو رات کو دیہ وچ لکاوڑا گھندی اتے دیہ کو رات وچ لکاوڑا گھندی تو ہی موئی شے مٹی وچوں جیندی شے کو کڈھندی اتے جیندی شے جیندے جی کو موئی شے کو انج کر گھندی تو جے کو چاہندی بغیر کہیں حساب دے رزق دے دیندی مومنا کو لازم ہے جو او مومنا دے سوا کافراں کو اپنے یار نہ بناویں اتے جڑا کوئی اے کم کرے سی تا اللہ کنوں اون کو کوئی شے نہ ملسی اے بئی گال ہے جو تساں انہاں دے شر کنوں بچے رہو جیویں بچن دا حق بن دے اتے اللہ توہا کو اپنے غضب کنوں ڈرن دے اتے اخیر تساں اون دو ول ونجنے صدق اللہ العظیم